عزت مند برات واجہاں، شمئے دیما حاجی اکبر آسکانی صاحب کتاب کاں و شما گوش بدارتے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ منی دیوان ءِ نندوکیں مردمان، اس طرح مردمان، واجہ مولانا صاحب ءَ و باز منتواراں، آ خاص کر عوام ءِ درد داریت، ہر وقت عوام ءِ گونا گون بیتا، آئی ہر مطالباتی بیتا، جائزیں مطالب بیتا۔ مئے ہوں گورنمنٹ بلوچستان ہوں پالیسی ہمے بیتا، ما وتی عوام ءَ ریلیف بدئیں۔ اور بارڈر مسئلہ بیتا، بازیں دگہ ایشو بیتگ، ما شمئے گونا انشاءاللہ تعالی ہر حساب توکا گونیں، گوں شما اوشتاتگیں۔ شمئے کار مئے جند ءِ کاریں، شمئے درد مئے جند ءِ دردیں۔ ما بالکل شمئے براتیں، شمئے ہر چیز گونا اوشتاتگیں، شمئے حقیں، بلے شما خوش قسمت ایں، شمارا ای وڑیں لیڈر اور ای وڑیں رہنما مولانا صاحب وڑیں مردم مخلصی باز کم ایں۔ وتی وقتا پہ شمائی واسطہ ادا بیاری، بنندی، تقریباً یک ماہ چہ یک 21 روچ نی۔ مرچی ای وڑیں کار شمئے واسطہ کتا، ما آئی داد دیاں۔ ما بہرحال شمئے گونا ہر وقتا اوشتاتگیں، گوں شما گونیں۔ ہر چی کمی کرسی چ بیتیں، ضرور انسان دستا بیتیں، کوتاہی بیت، چیزی بیتیں، بلے شمئے درد مئے دردیں۔ ما شمئے براتیں، شمئے گونا ہر وقتا اوشتاتگیں، شمئے گونا بالکل دل اور جان گونا گوں، گوں شما ہمراہیں گوں۔ شمئے ہر مسئلے بیتیں، مئے جند ءِ مسئلہ، انشاءاللہ سی ایم صاحب وت ای چیز توکا وت احساس ہستیں، آ وت عوامی مردمی، آ وت ای چیزا لوٹیت، عوام مسئلہ حل بیت۔ ما شمئے باز منتواراں، خاص کر مولانا صاحب، اللہ شما سلامت کن، مہربانی۔